عليكم، ان شاء الله تكونوا كاملين بخير وعلى خير. في هذا الفيديو ان شاء الله غادي نديروا التصحيح ديال مباراة اللغة الفرنسية بالنسبة للمعاهد التمريض اللي دوزوا هذا الصباح نهار الأحد 18 اكتوبر 2020 بيان سور. دونك يلا نبداو باول كيستيون اللي كتقول كوشي لا او لي بون ريبونس. دونك هنايا عطينكم الاختيارات وتقدروا تختاروا اختيار واحد او لا اكثر الا كانوا بزاف ديال الاجوبه صحاح. Donc la question 41 كتقول quelle proposition permet de compléter correctement le proverbe suivant. Donc عطينا واحد البروفيرب وخاصنا نكملوه ب la bonne expression. Donc قال لك واش la bonne mine ou la propreté ou la richesse ou la modération qui est la moitié de la santé. La bonne mine هي المظهر الحسن. La propreté هي النظافة. La richesse هي الغنى. و la modération هي الاعتدال. Donc هنايا la bonne réponse هي B. La propreté est la moitié de la santé. يعني النظافة هي نصف الصحة. كنقولوا النظافة هي نظافة من الإيمان والنظافة نصف الصحة. La propreté est la moitié de la foi et la propreté est la moitié de la santé. Ça fait donc la bonne réponse هي B. ما تديوش على هاد العلامات اللي عندي هنايا حيت الوراق انا واصليني هكا. Choisissez le synonyme du mot tempérance. عطينا sobriété, عطينا joie, عطينا netteté وعطينا maladie. La bonne réponse هنايا هي A, sobriété. tempérance كتعني الاعتدال والرزانة في الشيء و sobriété حتى هي عندها la même signification. Ça fait choisissez le synonyme du mot axiome. هنايا la bonne réponse هي B, abstraction. Choisissez le ou bien les synonymes du mot lisière. Donc هنايا إلا لاحظتوا عطينا le synonyme ou bien les synonymes. يعني يقدر يكون عندك جوج ديال لي سينونيم ولا اكثر ولا واحد. لو مو ليزير. ليزير كتعني الحد ولا كتعني الحدود ولا المهم شي حاجه بهذا المعنى. دونك هنايا عندنا دو بون ريبونس كاينه فرونتيير وكاينه بوردور. دونك هنايا لي بون ريبونس سون A ou B. La question qui suit قال لك choisissez la phrase dans laquelle le mot ou le groupe de mots soulignés présente une erreur. عطينكم 4 الجمل وعطينكم كلمات مسطرين في هذه الجمل. الا لاحظتوا هذه الكلمات ce sont des mots composés وعطينكم هنايا toutes. دونك خاصكم تشوفوا فين هي الكلمه اللي غلطه. لي شوف سوري صحيحه. لي شوف سوري هو الوطواط يعني الخفاش. sont des mammifères volants dotés d'ailes membraneuses et dont le corps ressemble à celui d'une souris. دونك عطينكم عاوتاني روج غورج هو واحد الطائر اللي عنده لا غورج ديالو حمراء. الحلق ديالو احمر داكشي علاش مسمينو روج غورج. دونك نكملو. عطينا l'espérance de vie du rouge-gorge est de 10 à 15 ans à l'état sauvage. Il défend son territoire contre toute forme d'intrusion. وعطينا des laissez-passer ont été donnés aux employés au début de la semaine. هنايا الكلمة اللي فيها une erreur هي laissez-passer. laissez-passer ما خصهاش تاخد ان اس في الاخر. passer ما خصش يكون ان اس. علاش؟ حيت عندنا هذا لو مو كومبوزي فيه ان فيرب في الانفيني في الامبيراتيف اللي هو laisser وفيه ان فيرب في الانفينيتيف اللي هو passer. ملي كيكون عندنا ان مو كومبوزي فيه دو فيرب بحال هكا ما كنديروش ليه لاكور يعني ما كياخذش الاس ديال بلوريال. صافي دونك لا فراز اللي فيها اون ايرور هي دي. كنقولوا لي شوف سوري لي شوف كتاخذ ان اس. روج غورج هي هذيك سانغولير. توت غدير لاكور مع فورم. دونك لا فراز اللي فيها اون ايرور هي دي. alors la question 46 قال لك choisissez la phrase qui comporte une erreur de syntaxe. donc عطينا 4 ديال الجمل. vous restez simplement allongé et eux ils vous font une anesthésie locale donc vous ne sentez absolument rien. عطينا ensuite la phrase B كتقول cette pharmacie fournit les médicaments que vous aurez besoin pour votre traitement. Vous vous fiez toujours à ce médecin pour que vos malaises soient estompés
Ensuite عطينا il a invité tous des amis pour fêter sa réussite. هنايا شوفوا معايا la phrase B كتقول cette pharmacie fournit les médicaments que vous aurez besoin pour votre traitement. هاد la phrase هادي ما خصناش نقولوا que vous aurez, خاصنا نقولوا dont vous aurez. علاش؟ حيت كنقول j'ai besoin de quelque chose. ملي كيكون عندنا un verbe ولا une expression اللي كتكون فيها de مثلا هنا j'ai besoin avoir besoin de quelque chose ملي كنبغيو نديرو une phrase اللي فيها principal و subordonné كنستعملو هاد la préposition dont D-O-N-T. donc هنا غنقولو cette pharmacie fournit les médicaments dont vous aurez besoin pour votre traitement. ماشي que vous aurez besoin pour votre traitement. حيتاش عندنا la préposition de. أي verbe كنستعملو مع la préposition de ملي كتكون عندنا une phrase complexe بحال هكا فيها principal و subordonné كنديرو la préposition dont ماشي que. مثلا servir de quelque chose, se servir de quelque chose, ولا مثلا المهم اي فيرب ما جانيش حتى شي مثال فرنسي ولكن المهم اي فيرب كتكون فيه لا بريبوزيسيون دو كتكون تابعه ملي كنديرو هاد لي فراز هادو بحال هكا كنديرو لا بريبوزيسيون دون دي او ان تي. عندنا ensuite la phrase D ما غنقولوش il a invité tous des amis غنقولو il a invité tous ses amis. c'est l'adjectif possessif de ses amis pour fêter sa réussite. donc عندنا B ou D. La question 47. Choisissez la phrase qui comporte une erreur de ponctuation. Donc, on a la ponctuation. Leïla jouait au tennis. Son frère préférait le basketball. Nadia, épuisée par cette première journée de travail, s'est rapidement endormie. Donc, une erreur de ponctuation. Je vais vous expliquer la formule chimique de l'acide carbonique, dit le professeur. وعندنا ensuite arrivé au bord de la falaise il s'écria mon Dieu je suis perdu. شوفوا معايا la phrase C. la phrase C fait un discours direct وعندنا un verbe introducteur اللي هو le verbe dire dit le professeur. هنا الا لاحظتوا واخا عندنا ان ديسكور ديريكت ما كاينه حتى شي بونكتواسيون كتبينوا لينا يعني غير الا قريتي غتعرف بانه بفضل لو فيرب انترودكتور باش عرفناه راهو ان ديسكور ديريكت. اما لا بونكتواسيون ما كايناش. نورمالمون خاص يكون عندنا لي غيومي خاص يكون عندنا دو بوين ماشي دو بوين باردون خاص يكونوا لي غيومي صافي ما بين هاد لا فراز هادي je vais vous expliquer la formule chimique de l'acide carbonique خاصها تكون entre deux guillemets. Donc, هذه اللي فيها une erreur de ponctuation. Les marqueurs de relation sont des mots représentant ou remplaçant un nom, des adverbes, des prépositions et des conjonctions qui ont une fonction syntaxique, ou là des mots susceptibles d'accompagner un substantif avec lequel il s'accorde en genre et en nombre, ou là des mots invariables ajoutant une détermination à un verbe. هنا la bonne réponse est B. Les marqueurs de relation يعني هما بحال واحد les mots les adverbes des prépositions des conjonctions اللي كيبينوا لينا ولا اللي كنستعملوهم باش كنبينوا العلاقه ما بين جوج ديال الجمل صافي واش علاقه ديال لا كونسيسيون علاقه ديال l'opposition conséquence cause conséquence etc. donc هنا la bonne réponse هي B les marqueurs de relation entre deux phrases. Que signifie le suffixe -ar dans le mot vantard? دونك فونتاغ جايه من لو فيرب فونتي يعني ملي كتبقى شي واحد كيمدح راسو كيتباهى كيتفاخر سو غلوريفي. هنايا عندنا هاد لو سوفيكس ار دي ار هاد لو سوفيكس هذا كان ان سونس بيجوراتيف يعني عنده واحد المعنى اللي خايب مي كنبغيو نبينوا بانه اون بيرسون ولا ان كاركتير خايب اون بيرسون عندها واحد الكاركتير خايب كنديروا هاد لو سوفيكس ار بحال مثلا بافار كنقولوا شي واحد بافار يعني كيهضر بزاف دونك هذه سي اون كاليتي ماشي كاليتي سي ان ديفو. دونك ار كنستعملوه باش كنبينوا لي ديفو ديال اون بيرسون بحال مثلا ان شوفور. شنو هو ان شوفور؟ شوفور هو شيفور ولكن الا كان شي شيفور ما كيسوقش مزيان ومهم ما كيحترمش قانون السير وداكشي كنسميوه ان شوفور يعني ما كيعرفش يسوق صافي. دونك هنايا لا بون ريبونس هي دي ان سونس بيجوراتيف.
Que signifie le préfixe di dans le mot diagonal? Diagonal كتعني قطري، هادشي غتكونوا قريتوه في المات. و دي كتعني دو. صافي دونك هنا لا بون ريبونس هي ا. بحال مثلا لو ديوكسيد دو كربون. شنو هو لو ديوكسيد دو كربون؟ هو ثنائي اكسيد الكربون. نتوما من التسميه ديالو غتعرفوا بانه راه كتعني دو. ديك ثنائي هي دي. مثلا ان ديالوج يعني حوار كيدار ما بين دو بيرسون. دونك دي عندها لو سونس ديال دو. Que signifie le suffixe ible dans le mot visible? Visible يعني qui peut être vu، يعني اللي يقدر أو لا قابل أننا نشوفه. صافي دونك هنايا لا بون ريبونس هي لا كاباسيتي دو سوبير لاكسيون. يعني شنو هي هاد لاكسيون اللي يقدر يخضع ليها؟ هي فواغ. صافي يعني يقدر يتشاف. Que signifie le mot bancal? Bancal c'est un adjectif. الى لاحظتوا الى عقلتوا في ليبروف اللي فاتت راه كنا شفناها في دوك لي زادجيكتيف اللي كيساليو بال وفي البلوريال كيوليو باو. دونك هنايا بونكال كانت اون اكسيبسيون. الى عقلتوا قلنا بونكال ما كتوليش با يو اكس، كتولي بونكال كتاخذ ان اس. وكتعني شي واحد اللي كيمشي مايل ولا اعرج. صافي ولا كيمشي عوج. دونك une personne dont les jambes sont torses d'inégale longueur، يعني لي جامب ديالهم كيكونوا ما عندهمش نفس الطول. دونك هنا لا بون ريبونس هي ا. صافي لي زوتر ريبونس راهم غالطين. الوغ نكملوا. Que signifie le mot élogieuse? Élogieuse جايه من élogieuse c'est un adjectif وجايه من le mot éloge. كنقولوا je fais l'éloge de moi-même ولا il fait l'éloge de lui-même، يعني كيمدح راسو. élogieuse يعني une personne اللي كتمدح راسها بزاف ولا كتمدح شي واحد باردون. Donc هذا c'est un terme employé pour qualifier une personne qui prononce un discours vantant les qualités et les mérites de quelqu'un. Donc هنا la bonne réponse هي B. ملي كتبقى كتمدح شي واحد donc tu es élogieux ولا tu es élogieuse. هنا عاطينكم عاوتاني que signifie l'expression être aux abois. être aux abois هي واحد l'expression قديمه اللي كانوا كيستعملوها باش مثلا فاش كتكون شي مصيده، مثلا فاش كيصيدوا شي حيوان وكيدوروا عليه الكلاب، كنقولوا بلي داك الحيوان اي aux abois، يعني دايرين به الكلاب. دونك هنايا être aux abois une personne est aux abois هي ملي كتوصل للحد ديالك، يعني ما كتلقى ما دير. صافي tu as fait de ton mieux ولكن في الاخر ما لقيتي ما بقاش عندك الاختيار، ما لقيتي حتى شي حاجه ما ديرها. المهم نتمنى نكون شرحتها كيف ما خاصها تشرح. دونك هنا لا بون ريبونس هي سي ne plus avoir le choix، يعني ما كيبقاش عندك الاختيار. Que signifie l'expression envoyer quelqu'un sur les roses? Envoyer quelqu'un sur les roses هي ملي كنقولوا كتصدر شي واحد بالدارجه ديالنا، يعني كتخلص منه كتصيفطو في حاله. دونك هنا la bonne réponse هي se débarrasser de quelqu'un de façon expéditive. Ensuite 56 قالك choisissez la règle correcte. عطينكم 4 règles وخاصكم تشوفوا فين هي la règle correcte. قالك le présent du subjonctif sert à exprimer un ordre, un conseil ou une interdiction. هنايا غلطه حيت هذا لامبيراتيف. لامبيراتيف هو اللي كيساعدنا اننا نعبروا على ان ordre امر ولا ان كونساي نصيحه ولا une interdiction يعني كنمنعوا. دونك هذه غلطه. Le présent du subjonctif est formé avec le radical du futur et les terminaisons de l'imparfait. غلط. subjonctif كنصايبوه بالراديكال du présent de l'indicatif في il avec s وكنزيدوا عليه les terminaisons du présent de l'indicatif في je وفي tu وفي il وفي il avec s وفي nouveau كنزيدوا عليه les terminaisons de l'imparfait. Le présent du subjonctif sert à exprimer une nécessité, un doute ou une volonté. هذه c'est la bonne réponse صحيحه. إلا قلبتوا في جوجل كتبوا غير لو سوبجونكتيف بريزون ولا لو سوبجونكتيف وغيطلعوا لكم يطلع لكم لوزاج ديالو امتى كنستعملوه. دي قال لك au présent du subjonctif beaucoup de verbes ont des particularités et leur radical est souvent modifié. هنايا ما عرفتش واش غنعتبروها صحيحه ولا ما صحيحاش، ولكن في لو سوبجونكتيف بريزون كاينين 9 ديال لي زيكسيبسيون ديال لي فيرب اللي كيبدلوا الراديكال.
لي زوطخ فيرب ما كيبدلوش الغاديكال، كيخليو كيف ما هو، كيتبدل غير لاكسون. بحال مثلا اشوتي كنقولوا كو جاشيت، وفي نوفو كنقولوا كو نوز اشوتيون، يعني كتكون اشي كتولي اشو، لاكسون كتبدل. لي فيرب اللي كيبدلوا الغاديكال هما كاين فير، كاين فالوار، كاين فولوار، كاين بوفوار، كاين سافوار، كاين افوار، كاين اتر، وكاين الي. نتمنى ما نكون نسيت حتى شي واحد، ولكن كاينين 9 اكسبسيون هما اللي كيبدلوا لي غاديكال، كيبدلوا لي غاديكو ديالهم. دونك ما كنشوفش انه هاد لا ريبونس راها جوست. يقدر يكون شي واحد كيشوفها بانها كوريكت، ماشي مشكل، هذه كتبقى لا ديسكوسيون هنايا الي اوفرت، يعني ممكن انه يكونوا اختلافات في الراي. انا كنشوف بانه هاد لا ريبونس دي ما غلطه. Alors, en français, combien de modes verbaux personnels sont employés؟ إلا عقلتو في واحد الفيديو قبل، فاش كنت درت لكم فيديو على subjonctif présent، كنت درت لكم introduction على la conjugaison. قلت لكم بلي في la conjugaison في الفرنسي كاينين 7 ديال لي مود، كاينين 4 بيرسونيل وكاينين 3 امبيرسونيل. لي بيرسونيل، لي مود بيرسونيل هما لي مود اللي كنستعملوا فيهم لي سوجي، لي برونون بيرسونيل سوجي. وهاد لي مود هادو هما لانديكاتيف، لو سوبجونكتيف، لو كونديسيونيل و لامبيراتيف. دونك هنا لا بون ريبونس هي 4. وكاينين 3 ديال لي مود امبيرسونيل اللي هو الجواب ديال لا كيسيون 58. en français combien de modes verbaux impersonnels sont employés؟ 3. لا بون ريبونس هي 3. هاد لي مود هادو هما لو جيرونديف، لو بارتيسيب، و شنو le gérondif, le participe ou l'infinitif. Ça fait donc 3 كاينين. La question 59 قال لك les verbes attributifs sont واش ceux qui se construisent avec le pronom personnel غلط. Est-ce que ce sont des verbes qui sont utilisés avec des compléments directs ou indirects غلط. Est-ce que ce sont des verbes qui expriment une manière d'être, une caractéristique de sujet صحيحة. Ça fait دونك ان فيرب اتريبيوتيف هو بحال ان فيرب ديتا اللي كنستعملوه باش كنوصفو، ماشي باش نعبروا على اون اكسيون. مثلا مونجي، كورير، هادو سو سون دي فيرب داكسيون. ولكن بحال مثلا être، passer pour، avoir l'air، sembler، paraître، هادو سو سون دي فيرب اتريبيوتيف، يعني كيعبروا على الكاركتيرستيك دو سوجي. دونك سي صحيحه، وحتى دي حتى هي لو فيرب être et les verbes du même type. ça fait donc سي و دي بجوجهم صحاحين. هاد لا كيسيون 60 صراحه غادي تكون يكون شحال من واحد تقول فيها. قال لك quelle est la bonne conjugaison du verbe abréger à la première personne du singulier au conditionnel passé la deuxième forme. conditionnel passé fait جوج ديال لي فورم. هنايا عطاكم ابريجي في لا كيسيون، وفي لي ريبونس عطاكم لو فيرب ابرياجير. يعني هاد لي ريبونس كاملين، راهم غالطين، حيت عطاوكم ابريجي. ما عرفتش انا سي اكسبري، ما يمكنش هما يكونوا غلطوا ولا نساو. عطاوكم ابريجي سي ان فيرب دو بروميير جروب، وجاو لهنا وعطاكم ابرياجير كيسالي ب اي ار. هنايا الا بغينا نديرو ابريجي في الكونديسيونيل باسي في لا دوزيام فورم غنقولوا جوس ابريجي. هنا الا عطاوكم ابرياجي غتكون سي هي الصحيحه، جوس ابرياجي، حيت لا دوزيام فورم لا بروميير فورم هي جوري ابرياجي. لي كونديسيونيل باسي فيه دو فورم. صافي هنا طلبوا لكم لا دوزيام فورم، دونك جوس ابرياجي الا كان لو فيرب ابرياجير. اما هما راه عطاوكم لو فيرب ابريجي، دونك هنايا حتى شي ريبونس ما صحيحه. دونك هكا نكونوا سالينا الفيديو صحيح. ان شاء الله تكونوا فهمتوا. ولي ريبونس اللي كنعطي تقدر تكون شي وحده غلطه، ما عرفتش. المهم انا جو في دي ريشيرش، عاد كنشرح لكم. المهم الا كان فيكم شي واحد كيشوف بانه شي حاجه غلطه يقولها لي في الكومونتير، ماشي مشكل، نقدروا نناقشوا. غير هو خاص تكون اون جوستيفيكاسيون. صافي دونك هكا غنكونوا سالينا. باقي ان شاء الله غنديروا تصحيح ديال اخر ايبروف اكريت، وغادي نساليو مع هاد لي كونكور ديال هاد العام. دونك ان شاء الله تكونوا استفدتوا مزيان، وان شاء الله تكونوا دوزتوا مزيان هاد لي بروف اكريت. بقات لكم لي بروف اورال.
راني كنت ديجا هدرت لكم على لي بروف اورال شنو خاص يكون فيها وكيفاش كدوز ايتترا، لاتيتود ديالك وشحال من حاجه تقدروا تشوفوها في واحد الفيديو، غير قلبوا في لاشين وغتلقاوه. وصافي ان شاء الله نتلاقاو في الفيديو الجاي، وبون كوراج ليكم، بسلامه.